ترس نه سائين، مان چيو ته چور پڪڙڻو آ، ڪيئن پڪڙيندم، تون ته مون کان هٽو ڪٽو آن، ڏي ته حال. هيڏي چوري آ، ڇيڻن مان به نٿا مڙو. بيهه اتي بيهه، ڪاڏي ٿو وڃين؟ بجلي وٺ ته، هاڻي بجلي وٺ ته. هائي شاباشي، هيڏي ڳالهه ته ٻڌ ڦوسا، تون معنيٰ ڇيڻا تون چورائي ويندو آهين؟ سڪايان پيو، اصل ۾ هيئن پاسو ڪيو مان نه آلا هيا وري هاڻي جيئن سڪن، مان چور ٿورئي آهيان. واهه سائين واهه، بغير پگهار جي ائين ڪرين پيو؟ پاڙي جو آن مان جو هاڻي ڪسوڙي کاوانس ٿورو ان جي ڪري الله. ماشاءالله توکي خبر به آ مان هي ٻاهرين ملڪ کپائيندو آهيان انٽرنيشنل ڇيڻن جو واپاري آهيان تون معنيٰ منهنجا ڇيڻا لوڪل هتي ساڙي جان پيو ڇڏائين. اصل مسئلو اهو آ ادا سچي ٻڌايان آهي به پاڙي جو پر مان کي ڇڏي آهي سيون. ها ڇڏيندومانء. اصل مسئلو اهو آ ادا مهنگائي. ها. يقين ڪري نه اسان وٽ گيس نه اسان وٽ ڪاٺيون. ها. سڄو ڏينهن غريب ماڻهو ريڙهي هلائي چار پنج سو ڪمائيندا اهي اٽي ۾ پورا آهن. اٽو اٽ تون اٽو وٺندو آن. ها. غريب تون هن دور ۾ اٽو ڇو وٺندو آن. باقي هن کي ڇا کارائين. چانور. چانور ائي چانور 200 روپيه ڪلو. الا. ايڏا مهانگا ٿي ويا آهن. هاڻي مون کي گهر واري چيو ته پاڙي ۾ جيڪو گهر آهي ان جا ڇيڻا مٿي پيا هوندئي اتو ٻه ٽي چورائي آ. معنيٰ تون ان ڇيڻن جي ڪمائيء مان وري تون اٽو وٺين ها. سمجهه ته سهين، اٽو ايڏو مهانگو آ، غريب غريب، هاڻي تون ان چرٻيء تي گذارو ڪر جيڪا ڪئي ٿئي. هاڻي اٽي جو تور ناهي. الا! هاڻي اٽو ايڏو مهانگو ٿي ويو آ جو اسان کي ڏسڻ جا ئي 50 روپيا ٿا وٺن. کائڻ ته پري جي ڳالهه آ. تون هيئن ڪر، اٽي مان جيڪو کنڀيرو نڪرندو آ نه، اهو وٺندو ڪر. ٻئي گڏ کائينداسين، ڪو مسئلو ئي ڪونهي. هي هيڏي ساري فيڪٽري تنهنجي ڇيڻن جي، تون به کنڀيرو کائيندين؟ اڙي هي زور اٽي جي چوريء جو آ، ڇيڻا نه چوراء. هاڻي جو ديڳڙي چلهه تي چڙهي پئي آ، ڇيڻا ٻه ٽي ڏي ته باهه ٻري ڪجهه پچي نه. ديڳڙي ۾ ڇا آهي؟ ٻٽالو. ٻٽالو سستو ٿي ويو هاڻي، اٽي جي ڳالهه ڪر ٻٽالا. الا هيتري ٿورا ڏي، الا وڌائيندي، هان دعا ڪندومانء الا، زال سوڌو دعا ڪندومانء هيڏي ڏس. الا قرآن زال دعا ڪندي مون کي ٻڌي. ها چيو ڇو نه ڪندي جو اهو مسلمان ناهي ڇا. الحمدلله ڀاڄائي آ امڙ آدي آ اسان جي ڪو مسئلو ها ڏي لي ٿورا. هي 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 ٿورا هي ٻورا آ آ جيڪو ديڳڙي ۾ هجي چکرائي جان سائين نه. الا ايو سڄي پاڙي ۾ تا. باقي ٻيو ڇا چون هي ڏسين ته مان ٻاهر ٻاهرين ملڪ کپائيندو آهيان. تو وارو ڀاء ستار لاڙي ۾ وٽو کڻي ويو پاڙي ۾ پنڻ لاء ٻوڙ. اهو ويو آ اهو جيستائين اچي تيستائين چکڻ لاء چوندو آهي نه ڀاء. اڇا چکڻ لاء. جيستائين ستار لاڙو اچي نه. ها ها تيستائين چکندي. تيستائين تون ايڏو ڇو پليو هاڻي. ٺيڪ آ هاڻي تون وات ڌوئي ويهه ته مان. ڇا ڇا اڌو آيو اڌو اڌو. اڙي ري جي جي. هي ڇا پو بڪين مان نه ٻڌو ويندڙ. نه نه مان چيو اهو ستار لاڙ آيو هو چي ته اسان کي ٿورو ٻوڙ ڏيو اڌي جو وات ڦڪو ٿي پيو آ تون نيڪي ڪيان پيو. نه مان چکڻ. هر روز ٻوڙ ٻوڙ بجلي ڇا ڪري ٿو اڙي اڙي هو ڇيڻا چورائڻ آيو آ ڀڄي ويندو اسان جي جيل ۾. مان توهان وٽ الجهي ويو آهيان ها ڇيڻا چورائڻ آيو آ. پر هيڏي قسم اٿو سليم چوان راجديء جو اڙي تنگ نه ڪيو مون کي نه ڪيو. ڪوڙو قسم کڻي نه قسم ٻڌاء معنيٰ تون ڪجهه خبر ٿي اٿئي سائين سان. سائين سليم جي راشدي فون ڪئي جي سال پورو ٿيو آ مان چوان ٿو ڏن ڏيو جيڪو پيري مريدي وارو ٿيندو آ ڀڄون نه. مان چيو هيڏي نه اچ اسان جو قضيو ٿي پيو آ ڀڄائي ڇڏيو مان. مهانگ ته ٿي وئي آ ان جي ڪري هر ڪنهن کي ڪجهه نه ڪجهه پيٽ لاء ته ڪرڻو ٿو پئي نه بابا. اها ڳالهه آهي اها ڳالهه آهي. هلو مان وڃان ٿو. ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ اي ڇيڻو ايترو ڏنو مانء ته ٻوڙ مون چکرائجانء سائين هلو. ها ٺيڪ آ ٺيڪ آ مهرباني الائي ڪاڏو آيو نڀاڳو. ٺس ڪنهن تي ڦش ڪري ڦاٽي نه پئي. ها.